ملکی حالاں دلگوش کنیں۔ صدر ڈاکٹر عارف علوی دو روچی تر و تاب ءَ گوادر ءَ سر بوتگ۔ گوادر ءَ رسگ ءَ پد گوادر پورٹ اتھارٹی ءِ چیئرمین نصیر خان کاشانی، ضلع انتظامیہ، جی ڈی اے افسر و ایدگراں آ وش اتک کتگ۔ خان کاشانی ءَ صدر مملکت پاک چائنہ بزنس سینٹر گوادر ءَ بلوچ دود ربیدگی چادر و روایتی بوجیگ پیش کتگ و آ وش اتک کتگ۔ اے درگت ءَ صدر مملکت چائنہ بزنس سینٹر ءِ چیئرمین ءَ گوادر پورٹ، گوادر پورٹ فری زون و سی پیک پروجیکٹانی بابت ءَ سرپدی داتگ۔ صدر مملکت ءَ گوادر پورٹ ءِ تر و تاب کتگ۔ اودا جی پی اے ءِ چیئرمین ءَ پورٹ ٹرمینل و ایدگہ آسراتیانی بابت ءَ سرپدی داتگ۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔